دوستو، بھراؤ، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٻیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ اڄ اساں آئے ہوئے ہاسے درس وچ۔ ماشاءاللہ صفائی تھیندی پئی ہے مسجد دی، جمعہ دا۔ وݙی مسجد ہے اپݨا چوک نذیر والے دی جامع مسجد۔ سامݨے ݙیہدے پئے ہوسو۔ اے اپݨا صفائی کریندے ودن ٻال۔ انہاں دے ذمہ ہوندے اپݨا صفائی ستھرائی کرݨ۔ ایݙو چھوٹے جوان ایݙو ودن۔ پر ساری گاݙی کھڑی ہے۔ اے سئیں ݙیہدے پئے ہوسو، ٻاہروں ٻوریاں بھریاں لاتھن۔ اے ریت آئی لاتھی ہے، شاید کوئی مسجد دا کم تھیندا ہوسی یا ولا کوئی سسٹم ہوسی شاید، تاں بورڈ ہی لڳا کھڑے۔ اے چندے والے بورڈ میں لا کے ہم چندے تے۔ دوستو، ویندا تاں کم تے پیا ہم۔ ݙیکھو، پتہ نہیں کم سیٹنگ تھیندی ہے یا کائنا۔ چھت پاوݨی ہئی، تے چھت پاوݨ ویندا پیا ہم۔ ویندے پئے ہاں، ݙیکھو ول سیٹنگ تھی ڳئی نا۔ ول جمعہ دے ٹائم کولوں پہلے پہلے انشاءاللہ گھر ول ویسوں۔ گاݙی ساݙی سٹارٹ تھی ڳئی ہے۔ گاݙی دا سلنسر ہے، ذری آواز زیادہ والا۔ بلال، ٻیا سݨا۔ طبیعت ہے ٹھیک ہے؟ رات ہاوے کائنا ہاوے؟ رات ہا کائنا ہاوے، ایویں نا؟ اچھا۔ صحیح ہے، صحیح۔ اساں چوک دے اُتے کھڑے ہیں اتھے۔ ملک بلال دی دکان ہے اتھے۔ ویندے پئے ہاسے کم تے، تے اساں کہ ذری ماحول ݙکھا ݙیوں دوستاں کوں۔ اے دکاناں نویں بݨدیاں پئن۔ اے اصغر والا ہوٹل ہے۔ ایݙوں کجھ دکاناں نویاں بݨ چکیاں ہن۔ ایں ٹائم چوک ہوندا تاں بند ہے اصغر۔ میں ٹپدا ہوناں ٻہوں سویرے سویرے۔ اڄ ذری میں لیٹ تھیا وداں۔ ݙیہدے پئے ہوسو ساریاں دکاناں بند ہن بالکل۔ اے مسات میݙے the hotel کھلیا پئے، اتھاں ݙہی شہی وچیندے جوان۔ دکاناں آوݨ وال کھلݨ شروع تھیاں پئن۔ پٹرول آلیاں وی کھلیاں پئن۔ پٹرول پمپ جیڑھا ہوندن، او وقتی کھلدن۔ ݙیہدے پئے ہوسو، بڈے دا پٹرول پمپ مشہور ہے۔ ٻہوں نویں آ ڳن، ماشاءاللہ فصل کوں زور ہے نا۔ اساں اپݨا ٻہوں تاں چا آئے ہیں۔ ماشاءاللہ۔ جوان ٻہوں لݙی ویندے۔ السلام علیکم۔ سویرے سویرے درخت ماشاءاللہ فل ساول اچ ہن۔ کراسنگ میری اتھاں ہوندی ہے ایوب نگر کولوں، ݙیہدے پئے ہوسو۔ ہݨ میں اپݨی سولنگ تے ویندا پیاں۔ رڑھ کپی پئی ہے ماشاءاللہ، ہر پاسوں ہݨ فصل کوں بالکل زور ہے۔ ݙیہدے پئے ہوسو، فصل کوں ماشاءاللہ زور ہے۔ گھاہ تاں ہݨ مکݨ آلے، برسینے آلے۔ ولا عوام جوار چھٹی کھڑی ہے۔ جو ہک وی گائے تک بچا کھڑے۔ باقی جے تک نظر پھیرو نا، اڳوں ویل تھی ڳئے۔ اے ݙیہدے پئے ہوسو، اے کپی پئی ہے ساری۔ سلنسر لویندے ہیں گھٹ آواز والا۔ ول چلو بندہ موٹر سائیکل تے جیڑھلے ودا ہوندے نا، ولا او ویڈیو تاں بھریجے، چلو آواز تہاݙو کلیئر آوے۔ اے زیادہ آواز ہوندی ہوسی میرے موٹر سائیکل دی۔ پہلے او ٻیا ہئی، حیدرآبادی سلنسر ہئی، او ختم تھی ڳیا، ولا اے بھائی۔ اے جوار چھٹی پئی ہے۔ ایں زمین اچ امب رہیندن تے امب سک ویندن، پتہ نہیں کیا چکر ہے۔ کوئی دفعہ امب رہیندن، ایݙے تے پیسو سارے سکے کھڑن۔ مولوی صاحب کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٻیا سݨاؤ سائیں، خوش ہو، ٹھیک ہو؟ جوان سارے ویندے پن دکان تے ماشاءاللہ۔ تے اتھاں کر میں ویڈیو دا کرینا پیاں اینڈ۔ تے اپݨا آیا اتھاں کھڑا بسم اللہ چکی دے نال، ٹھیک ہے۔ ادھر اپݨے گھر دو روڈ ویندا پئے۔ تے میں کم تے ونڄݨا ہے اپݨا سدھا۔ تے سدھا۔ ٹھیک ہے دوستو، السلام علیکم۔ السلام علیکم دوستو، بھراؤ، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں یار آیا تاں کھڑا کم تے، لیکن کم تھوڑا ہے اڑاندی۔ اوئے ہے نا، ایݙو دیوار ہی ݙیوݨی ہے ڄاݨ۔ تے پلا تھیا ختم کھڑے بالکل۔ ݙیہدے پیو دیواراں بالکل ختم ہیں۔ اے کڑیاں ایہے پاوݨ اتے سکدین اپݨیاں چھڑیاں دی چھت، چھڑیاں سکدین اتے۔ کم یکا ہے تاں ایویں چاچے دا گزارے لائق، آلے با گزارا تھی ویندے ہے تاں پلا، لیکن کم ذری ہے تھوڑا اڑاندی۔ اتے ݙیہدے پیو سو اے ککھ کلنجر اے سٹݨن، پروں پن چھڑیاں، اے چھڑیاں ہی سٹݨن۔ السلام علیکم دوستو، بھراؤ، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ اساں سائیں ولا پک اپ چلائی کھڑے ہیں تے ٻال ماشاءاللہ ڈھاندے پن۔ ویڈیو ولا سامݨے دی اڄ وقت ݙیندے پن، ٻال ڈھاندے پن۔ پر پک اپ دی آواز زیادہ ہوندی ہے، گجکار زیادہ ہوندے۔ ڈھاندے پن۔ اچھا۔ اے چینل میرے تے ویڈیو ݙیہدے ہونے وے۔ چینل میرے تے ویڈیو ݙیہدے ہونے وے۔ چلو ݙٹھا کرو، ݙٹھا۔ ٻیا سݨا، ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے۔ توں سݨا، ٹائٹ ہے۔ ایسے ایسے جمعے تے جمعے چلینے ہونے ہیں پک اپ۔ بس ولا اڄ جمعہ ہئی تاں اساں آکھیا چلا ݙیندے پک اپ۔